اللہ جل جلالہ نا خلیل حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام۔ اللہ حضرت ابراہیم خلیل اللہ ءِ تینا خلیل جوڑ کننگے۔ اللہ مون تننگے ابراہیم علیہ السلام ءِ۔ ابراہیم علیہ السلام ہرنگے، ابا بت آتے جوڑ کننگے، خل تے تراشنگے۔ نمرود نا وزیر اونا ابا ءِ، مذہبی امور نا وزیر حضرت ابراہیم علیہ السلام نا ابا ءِ۔ ابراہیم علیہ السلام نا باوہ ہندا بت آتے جوڑ کننگے، سپلائی کننگے نمرود ءِ، پورا ملک ءِ سپلائی کننگے۔ حضرت ابراہیم علیہ السلام فرمائفنگے، اللہ نا قرآن فرمائفے، اذ قال لأبیہ یا ابت لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ حضرت ابراہیم علیہ السلام تینا ابا ءِ ارفنگے، او ابا، ما لا تعبد، امر انگا گڑاتا عبادت کننگ ارے، ما لا یسمع، بنپسا، ولا یبصر، نہ ہریرہ، ولا یغنی عنک شیئا، نہ نمے آن گڑاس مر کننگ کیرہ۔ ابراہیم علیہ السلام نا ابا ابراہیم علیہ السلام ءِ پاننگے، اراغب انت عن آلہتی یا ابراہیم، لئن لم تنتہ لارجمنک واہجرنی ملیا۔ ابراہیم علیہ السلام نا ابا پاننگے، ابراہیم، نا ہیت آتیان ہندن معلوم مننگے، نی بغاوت کننگ اس۔ اگر پگہ دا ہیت ءِ کریس، اللہ نا قرآن پاننگے، ای نے سنگسار کیوہ، دا شار آن کشوہ، ننا علاقہ غان پیش تمک۔ ابراہیم علیہ السلام تینا ابا ءِ پاننگے، یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا۔ ابراہیم علیہ السلام پاننگے، او کنا ابا، اللہ کنے علم تسنے، اللہ کنے نبی کرینے، نما طرف مون تسنے، اگر کنا کسر ءِ ہلیسا، اللہ نے راست انگا کسر ءِ نشان ایتک، اللہ نے جوان انگا کسر ءِ نشان ایتک۔ کنا ابا کنا ہیت ءِ من۔ ابا پاننگے، ابراہیم، اگر پگہ دا ہیت ءِ کریس، ای نے سنگسار کیوہ۔ ابراہیم علیہ السلام فرمائفنگے، انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابراہیم علیہ السلام پاننگے، کنا ابا، کنے خوف دن مف، ہندا کسر اٹ موت نا بسک، نے عذاب ملوئے جہنم نا، جہنم رسید مروسک، عذاب نا حقدار مروسک، شیطان نا دوست مروس، شیطان نا کارساز مروس، بر کنا کسر ءِ ہل۔ ابا تا منپنگے۔ ابا ابراہیم علیہ السلام ءِ دھمکی تننگے۔ ابراہیم علیہ السلام تینا ابا ءِ انت پاننگے، سلام علیک، ساستغفر لک۔ ابراہیم علیہ السلام پاننگے، کنا ابا اس، ای نے تو جنگ کننگ کپرہ، بحث کننگ کپرہ، اگرچہ کافر مشرک اس، اگر ابا کافر مشرک مرے، اوڑتو جنگ کروئی اف، بحث کروئی افک۔ ابراہیم علیہ السلام فرمائفنگے، سلام علیک، کنا ابا نا زی آ سلامتی مرے، کنا انداخس وس ای نمے سمجھائفنگ، مگر تینا ارا والا تو ٹکر ہلنگ سخت ءِ، شار والا تو ٹکر ہلنگ سخت ءِ، قوم والا تو ٹکر ہلنگ سخت ءِ، مگر اللہ نا محبوب انگا بندغ آک بننگو، اوفتے اللہ نا طرف آن حکم ءِ، ہر طرف نا قربانی ءِ ایتبو۔ حضرت ابراہیم علیہ السلام نا دا ہیت سر مننگ نمرود بادشاہ غا۔ نمرود حضرت ابراہیم علیہ السلام ءِ خوانفنگے، خواہفے پاننگے، ابراہیم، اگر نا ابا ننا وزیر متوکا، نا لخ ءِ خلکوسٹ، سوچ خل، ورنا ءُ بندغ اسے اس، دن مف نا موت برے۔ ابراہیم علیہ السلام ءِ پاننگے، نما خدائی اٹ، اللہ نا قرآن فرمائفنگے، ابراہیم علیہ السلام پاننگے تا، اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت۔ ابراہیم علیہ السلام پاننگے نمرود، کنا ابا، کنا رب ہمودے کہ زندہ کیک، مردہ کیک، زندہ کیک، پیدا کیک، کس اسے موت ایتک، مردہ کیک۔ نمرود پاننگے، انا احیی و امیت۔ نمرود پاننگے، دا بھاز آسانو کاریم اسے۔ جیل ان اسٹ اسے ہرفنگے، الہ کننگے، اوڑکن پھانسی نا حکم ءِ۔ اسٹ اس کسر ان ہننگے، اودے ہرفنگے، جیل it شاغنگے۔ نمرود پاننگے، اروا دانا موت اسکہ، دادے زندہ کریٹ، اینا زندگی اس اودے موت تسٹ۔ ابراہیم علیہ السلام ہرنگے، دا بے وقوف سمجھ بفننگے۔ ابراہیم علیہ السلام فرمائفنگے، فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر۔ ابراہیم علیہ السلام عقلی دلیل تننگے۔ ابراہیم علیہ السلام پاننگے، اگر نی تینے رب پاسہ گڑاس کننگ کیسہ، کنا رب ہمودے دے دا کن ٹک ایتک، دا سیڈ آ غروب کیک تا، پگہ نی دن کر دا سیڈ ان ٹک کیک، اے سیڈ آ غروب مرے۔ اللہ نا قرآن فرمائفنگے، فبهت الذي كفر، نمرود لاجواب مس، لاجواب مسک، ہچو اوڑتو دلیل اس متو۔ حضرت ابراہیم علیہ السلام ہرنگے، دعوت، دعوت داتے ہچ سمجھ بفننگے۔ اسہ دے اس حضرت ابراہیم علیہ السلام ہننگے، ہراڑے بت آک تخوکو، ہزار آ بت آک تخوکو، اسہ بھلو بت اسے ایلو کل چنکو بتو۔ ابراہیم علیہ السلام ہرنگے، کل آک سجدہ غا تموکو، مونا حلوہ آک تخوکو، مائچک تخوکو، برنج آک سوجی آک تخوکو، فروٹ تخوکو۔ حضرت ابراہیم علیہ السلام ہرنگے، کل آک سجدہ غا تموکو، ہندا بت آتے سجدہ کننگو۔ ابراہیم علیہ السلام فرمائفنگے، اللہ نا قرآن فرمائفے، ما هذه التماثيل التي أنتم لها عاكفون۔ ابراہیم علیہ السلام ارفنگے، او قوم والاک، دا امرو بتو، دا امرو خلو، دا تا مونا تموکرے، سجدہ کننگرے۔ جواب انت تننگے؟ اللہ نا قرآن فرمائفنگے، پاریر، قالوا وجدنا لها آباءنا لها عابدين۔ جواب انت تننگو ابراہیم، ننا باوہ و پیرہ ہندن عبادت کریرہ، ننا باوہ تا باوک ہندن عبادت کریرہ۔ ابراہیم علیہ السلام پاننگے، اگر باوہ و پیرہ غلط انگا کسر اٹ اسرہ، ہمو غلط انگا کسر اٹ کارے۔ دا پاننگو ابراہیم، نی اینو ورناس بسنوس، نا انت سوچ، نا انت فکر، نی ننا آبا و اجداد نا خلاف بغاوت کننگوس۔ آیا ننا باوہ و پیرہ اخس عقل مند مسنو، او غلط او؟ حضرت ابراہیم علیہ السلام ہرنگے، دافتے سمجھ بفننگے۔ ابراہیم علیہ السلام فرمائفنگے، قال لقد كنتم وآباؤكم في ضلال مبين۔ ابراہیم علیہ السلام فرمائفنگے، اللہ نا قرآن پارے، نم نما آبا و اجداد کل گمراہی ٹی ارے، دا بت آتے سجدہ کننگ ارے، نہ بنرہ، نہ ہچو ہیت اس کننگ کیرہ۔ ابراہیم علیہ السلام فرمائفنگے، تالله لأكيدن أصنامكم بعد أن تولوا مدبرين۔ ابراہیم علیہ السلام پاننگے تینا است اٹ، ای نما دا معبود آتے تو اسہ چم اس کیوہ، اسہ دے اس عید نا دے بننگے۔ اللہ نا قرآن فرمائفنگے، ابراہیم علیہ السلام پاننگو، ابراہیم، کان میلہ اینو عیدے، بکان عیش کر، سیر و تفریح کر۔ اللہ نا قرآن فرمائفنگے، ابراہیم علیہ السلام آسمان نا طرف ہورنگے، فنظر نظرة في النجوم فقال إني سقيم۔ ابراہیم علیہ السلام پاننگ ءِ، او کنا قوم والاک، او کنا سنگت آک، ای بیمار اٹ۔ انت بیماری؟ یعنی ای نما دا شرک و بت آتیان بیزار اٹ، بیمار اٹ۔ پورا قوم اننگے، میلہ کننگے، عید منائفنگو، اللہ نا قرآن فرمائفنگے، حضرت ابراہیم علیہ السلام بننگے، فراغ إلى آلهتهم فقال ألا تأكلون ما لا تنطقون۔ ابراہیم علیہ السلام بننگے، اللہ نا قرآن پاننگے، چپ چپ کر بننگے۔ عجیب و انداز اس ابراہیم علیہ السلام بننگے۔ ابراہیم علیہ السلام فرمائفنگے، او بتاک نما ہزار آ مجاور آکو، پورا قوم نمے خدا مننگے، ما لا تأكلون، انتئے کنپنگرے؟ مٹھائی آک تخوکو، سوجی آک تخوک، فروٹ آک تخوک، او بتاک ہزار آ تعداد اٹ انتکن کننگ کپیرے؟ اللہ نا قرآن فرمائفنگے، ابراہیم علیہ السلام پاننگے، ما لا تنطقون، جواب ایتبو او بتاک ہیت انتکن کپننگرے؟ ابراہیم علیہ السلام ارا بت آکو، فروٹ آکو، مائچ آکو، مٹھائی کو، بت آک ہزار آ حساب اٹ۔ ابراہیم علیہ السلام بننگے بطور مسخرہ، او بت آک انتکن کنپنگرے، ہیت انتئے کننگ کپیرے؟ اللہ نا قرآن فرمائفنگے، حضرت ابراہیم علیہ السلام، فجعلهم جذاذا إلا كبيرهم لعلهم يرجعون۔ حضرت ابراہیم علیہ السلام تلوار ارفنگے، اندا کل چنکا چنکا بت آتے پرغنگے۔ اللہ نا قرآن فرمائفنگے، ہرا کہ بھلا بت دروازہ غا تخوکے، اللہ نا قرآن فرمائفنگے، ابراہیم علیہ السلام ہمودے النگے تاکہ بریر واپسی بحث مرے۔ ہنار میلہ غا، ابراہیم علیہ السلام داڑے بت آتے پرغا، اللہ نا قرآن فرمائفنگے، واپسی بسر، ہرار، ہراتے نن خدا پانہ، اسہ خدا سے نا بامس اف، اسٹ اسے نا خف اف، اسٹ اسے نا دو اف، اسٹ اسے نا نت اف، اسٹ نا لخ اف، مچ مسر پریشانی۔ اللہ نا قرآن فرمائفنگے، قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين۔ او قوم والاک، دا چم ءِ دیر کرینے ننا خدا تے تو، دا بھلو ظالم اسے، زو پٹبو، دا ننا خدا تے دیر دن پرغانے، دن درپدر کرینے، ستیائے تا ناس کرینے۔ اللہ نا قرآن فرمائفنگے، اسہ ورنا اس بش مسک، قالوا سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم۔ اللہ نا قرآن فرمائفنگے، انداکن اسٹ اس توار کرے، داڑے اسہ ورنا سے ہڑدے پائک نما دا خداک غلط ءُ، ارفیر پن تا دیرے۔ اللہ نا قرآن فرمائفنگے، پاریر ابراہیم ءِ۔ آرڈر ملا، زو اتبو تا، پٹبو دادے۔ حضرت ابراہیم علیہ السلام ءِ اتنگو، ارفنگو، دا پا دادے دیر کرینے۔ مگر حضرت ابراہیم علیہ السلام امرو جواب اس تننگے اللہ نا نبی۔ قال بل، قال فعله كبيرهم۔ حضرت ابراہیم علیہ السلام پاننگے، ہرا دا بھلا داڑے تولوک کرسی آ، ہنداڑان ارفبو، دا چنکا تا خانہ ءِ دیر خراب کرینے۔ ابراہیم علیہ السلام پاننگے، دا بھلا بت تخوک کرسی آ، مون آ تا مٹھائی کو، سوی آکو، فروٹ آکو، اگر دا خدا ءِ ارفبو، دا چنکا تا حال ءِ دیر دن کرینے؟ اللہ نا قرآن فرمائفنگ، ابراہیم علیہ السلام تینا ابا ءِ اراٹ پارے کہ ابا، نی ہمودے خدا پاننگ اس، اے بیچارہ انداخس محتاج ءِ، تینٹ بش مننگ کپک ایڑے، نی دو اٹ ہرفسہ ایڑے تخسہ تہ۔ اے انداخس محتاج ءِ، نی دادے خدا پاننگ اس۔ اللہ نا قرآن فرمائفنگے، حضرت ابراہیم علیہ السلام پاننگے قوم والاتے، دا بھلا غان ارفبو، دا چنکا تا حال ءِ دیر دن کرے۔ اللہ نا قرآن فرمائفنگے، فرجعوا إلى أنفسهم فقالوا إنكم أنتم ظالمون۔ اللہ نا قرآن فرمائفنگے، پیش تمار کوچرا کوچرا تینا است آتا طرف رجوع کریر، اندا سوچ خلنگو، کل آن بھلا ظالم نن ان، ہرا بندغ ہیت کننگ کپک، ہرا بت ہیت کننگ کپک، ہرا خل ہیت کننگ کپک، او رب امر مننگ کیک؟ تینٹ تینے اسٹ ارٹ ملامت کننگ او است اٹ کہ نم دیر ءِ معبود پاننگ ارے۔ دا کل آتے خلکر، باموس خف کریر، دا ہنداڑے تولوک تماشا ءِ اراکہ دا بھلا بت۔ اللہ نا قرآن فرمائفنگے، ابراہیم علیہ السلام پاننگے تا، اف لکم ولما تعبدون من دون اللہ۔ ابراہیم علیہ السلام پاننگے، افسوس نم کن، تف مرے نما عقل آتا زیہا، ہندن انگا گڑاتا عبادت ءِ کننگ ارے، ہرا تینٹ بش مننگ کپسہ، تولنگ کپسہ، ہرا ہیت کننگ کپسہ، ہرا جواب تننگ کپسہ، ہرا کننگ کپسہ، ہرا تینے بچفنگ کپک، او رب امر مننگ کیک؟ اللہ نا قرآن فرمائفنگے، پین جواب اف، جمع مسر، قالوا حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين۔ مشورہ مسک، اگر گڑاس نمے کروئی ءِ کبو، اینو دا معبود آتے پرغا بے عزت کرے، پگہ پین اسٹ اس کیک تا، انت کبو؟ پاننگو دا ورنا ءِ خاخر اٹ بٹبو، اگر تینا معبود آتا حفاظت ءِ کننگ کیرے، دادے کٹنو سزا سے ایتبو، تاکہ ایلو تے کن عبرت مرے۔ اللہ نا قرآن سمجھائفنگے، او انسان آک دا مرو معبود او کہ اوفتا حفاظت نم کننگ ارے۔ معبود ہمودے پارہ کہ نا حفاظت ءِ کے، دا مرو معبود اسے کہ نی اونا حفاظت ءِ کننگ اس۔ اللہ نا قرآن فرمائفنگے، مشورہ مس، قالوا حرقوه۔ ابراہیم علیہ السلام ءِ خاخر اٹ بٹبو، اعلان مس، اگر کس اس تینا معبود آتا حفاظت ءِ کننگ کیک، پاٹ جمع کبو، پیرنگاک، ورناک، نیاڑی آک، چناک، ہر اسٹ پاٹ جمع کننگے، اندا نذر لنگو، تینا رب آتا حفاظت ءِ کروئی ءِ۔ اسہ تو اسے نا کچ پاٹ آک جمع مسر۔ اللہ نا قرآن فرمائفنگے، او ہندنو خاخر اس ئس۔ آسمان تو ہیت کریکہ، خاخر ءِ لگفیر، کس اس خڑک بفننگے، پریشانو۔ ابراہیم تنیا ءِ، ابراہیم علیہ السلام ءِ امر خاخر اٹ بٹن؟ ابا تا رہی آ بننگے، ابراہیم واپس مر، دا خاخر ءِ اور جہنم نا خاخر، آسمان تو ہیت کننگے، تینا ہیت ان پدی مر۔ ابراہیم علیہ السلام پاننگے نا، ابراہیم علیہ السلام پاننگے نا، توحید ءِ النگ کپرہ، شرک، بدعت، بت پرستی دا مننگ کپک۔ حضرت ابراہیم علیہ السلام ءِ ابا منت کننگے، اما منت کننگے، قوم والاک منت کننگو۔ حیرانو ابراہیم علیہ السلام امر خاخر اٹ خسن، وجہ دادے میل میل آتیان دا خاخر کس اسے خڑک الیپک۔ آخر اسہ گڑاسے پارہ تہ منجنیق، مست زمانہ ٹی قلعہ تے ہنداڑٹ پرغارہ۔ حضرت ابراہیم علیہ السلام شاغنگو، خسنگو خاخر نا طرفا، مگر ابراہیم، ابراہیم ءِ، ہندا وجہ غان اللہ اودے تینا خلیل کننگے۔ اوفتا قربانی تے عام بندغ بنک، اونا است پٹائنگک۔ دنو قربانی۔ خاخر اٹ تموک ابراہیم علیہ السلام آرام اٹی ءِ۔ آسمان تیٹ فرشتہ ہلچل جوڑ مس، ہرا پھر والا فرشتہ ءِ حکم، یا اللہ نی حکم ایتی کاف دا خاخر ءِ کسفو۔ جبریل امین پاننگے، یا اللہ، او رب جلیل، نا خلیل خاخر اٹ تموکے، جہنمی آ خاخر اٹ۔ رب پاننگے، جبریل نی انتکن پریشان اس؟ ہر کنا ابراہیم امر آرام اٹی ءِ، اودے ہچو تکلیف غم اس اف، نی انتئے پریشان اس؟ جبریل بننگے، ارفنگے، ألك حاجة؟ او ابراہیم، آیا ارے نے کن ضرورت اس، مدد نہ کین؟ ابراہیم علیہ السلام پاننگے، کنا بھاز حاجت ءُ، لیکن نے تو نا، امور تو کنا حاجت ءُ، ہرانا فیصلہ غنی دا خاخر اٹ تمانٹ۔ اللہ نا قرآن فرمائفنگے، ابراہیم علیہ السلام نا دا قربانی آن پد، قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اللہ نا قرآن فرمائفنگے، ابراہیم علیہ السلام کن امو خاخر ءِ گل و گلزار کرے، دیر کرے، امو رب کرے۔ خاخر ءِ گل و گلزار کننگ دا بت آتا کاریم اف، دا رب نا کاریم ءِ۔ اللہ نا نبی یونس علیہ السلام نا مچھلی نا پڈ اٹ حفاظت کننگ مسہ تاریکی نا، دا دیر نا کاریم، دا رب نا کاریم۔ حضرت موسیٰ علیہ السلام ءِ سمندر آن پار کننگ، دا دیر نا کاریم، دا رب نا کاریم۔ ابراہیم علیہ السلام دا امتحان آن پاس مس، بھاز بھلو امتحان اس۔ اللہ نا قرآن فرمائفنگے، وقال إني ذاهب إلى ربي سيهدين۔ اللہ نا حکم مننگے، ابراہیم علیہ السلام داکان پیش تم فلسطین نا سیڈ آ ہن۔ حضرت ابراہیم علیہ السلام ہننگے، عمر بھاز مسنے، دعا کننگے، رب هب لي من الصالحين۔ یا اللہ، اولاد صالح اس کنے عطا فرمائفس۔ عمر تا 80 سال ان بڑزا، 86 سال، 85 سال ءِ۔ اللہ فرمائفنگے، فبشرناه بغلام حليم۔ اللہ فرمائفنگے، ابراہیم علیہ السلام ءِ نن اسہ بھاز بردبارو، شرافت والا اسہ نبی، اسہ نبی مروکو مار اسے نا خوشخبری تسن۔ مار پیدا مننگے۔ انسان ءِ اخس محبت مریک، 100 سال نا عمر اٹ مار پیدا مرے، مگر ابراہیم تو اللہ نا خلیل ءِ۔ اخس بندغ پیار و محبت کیک، کنا اولاد کنا مون آ مرے، ای بار بار خنفتا، مگر اللہ نا حکم مننگے، ابراہیم، ابراہیم امر کر، دا چنا ءِ چنکا اونا اماں ءِ، کنا حکم ءِ ہن لک دک بیابان صحرا جنگل اٹ الے، اندنو جنگل اس، نہ انسان نہ حیوان، نہ چرند نہ پرند، نہ دیر نہ ارغ، ہمو جنگل اٹ الے تا۔ اندا 80 سال ان پد نا پیارا انگا مارے۔ ابراہیم علیہ السلام اتنگے، اما ہاجرہ ءِ، حضرت اسماعیل علیہ السلام دا پلنگا چنا ءِ پوسکن پال ٹڑوکا۔ ابراہیم علیہ السلام لمہ ءِ مارے ہراڑے بیت اللہ ءِ، انداڑے اسہ درخت اس اسکہ زمزم نا زیہا، انداڑے النگے ابراہیم علیہ السلام روانہ مننگے۔ اماں ہاجرہ توار خلنگے، ابراہیم، انت غلطی اس مس، ہیت انتئے کپنگس؟ اللہ نا حکم ءِ ابراہیم، تینا چنا تو ہیت کپیس۔ اللہ نا نبی حکم مننگے، تینا حق حلال تو ہیت کپیس، ابراہیم ہیت کپک۔ اور نن داڑے گھنٹہ گھنٹہ نامحرم آتو گپ شپ، ابراہیم علیہ السلام تینا حق حلال تو ہیت کپک۔ انتئے؟ اللہ نا حکم ءِ۔ اماں ہاجرہ ارا مسہ وار ہیت کننگے ابراہیم علیہ السلام، اللہ نا حکم ءِ ارپیس ابراہیم، دن مف شفقت پدری بڑزا مرے۔ حضرت ابراہیم علیہ السلام اننگے اماں ہاجرہ، پدن ابراہیم علیہ السلام نا پچ آتے ہلنگے۔ پاننگے ابراہیم، غلطی انتے؟ ابراہیم علیہ السلام حکم اف ہیت کننگ نا۔ آیا ابراہیم اللہ نا حکم ءِ؟ ابراہیم علیہ السلام کاٹم نا اشارہ اٹ او کننگے۔ امرو نیاڑی اسے، اگر ننا نیاڑی آک مروسر، اخس فریاد، یا حسین، انت انت ہیت کہ کنے دنیا ٹی پین کس ملتو، نے تو نکاح مس، کنا دا حال مس۔ مگر او نیاڑی انت جواب تننگے ابراہیم، ہمو اللہ ہرا نے خاخر اٹ سنبھالنگ کیک، ہمو اللہ ننے داڑے دا جنگل اٹ سنبھالنگ کیک۔ ابراہیم علیہ السلام نا ارائی، نبی نا ارائی۔ ابراہیم علیہ السلام نا دا واقعہ کہ اللہ تینا نبی تے اخس اخس سخت و آزمائش، امر و امتحان،